اللہ دے بڑے برگزیدہ، پسندیدہ اور اللہ دے کلیم نبی اور رسول ہن۔ آپ نے اپݨی قوم بنی اسرائیل کوں کٹھا کیتا۔ حضرت شیخ عبدالعزیز محدث دہلوی نے تفسیر عزیزیہ دے اندر ایں ڳالھ کوں لکھیا۔ آپ فرمیندن، جیڑھے ویلے آپ نے ساری قوم کوں کٹھا کیتا، کٹھا کرݨ دے بعد آپ نے فرمایا، میں اللہ دا رسول ہاں، اللہ دا نبی ہاں، اور میں اللہ دا کلیم ہاں، میری ڳالھ کوں منو، میں جیڑھی ڳالھ کرینداں اونکوں منو، میکوں منو۔ بنی اسرائیل قوم بڑی ڈھیٹھ قوم ہئی، انہاں نے فوراً اڳوں کھڑ تے انکار کر ݙتا۔ انہاں کہیا، اساں نہ منیندوں، نہ تیکوں، نہ تیری ڳالھ منیندوں۔ انہاں نے جواب ݙتا، حضرت موسیٰ علیہ السلام خاموش ہو ڳئے۔ کجھ ݙیہاڑے بعد آپ نے ول اپݨی قوم کوں کٹھا کیتا۔ کٹھا کرݨ دے بعد آپ نے ول فرمایا، میں اللہ دا رسول ہاں، اللہ دا نبی ہاں، اللہ دا کلیم ہاں، میں تہاکوں آہداں کہ فلاݨی ڳالھ میری من گھنو، میکوں وی منو۔ انہاں نے اڳوں جواب اے ݙتا، نہ اساں تہاکوں منے، نہ تہاݙی ڳالھ کوں منیندوں۔ تریجھی مرتبہ ول حضرت موسیٰ علیہ السلام نے قوم کوں کٹھا کیتا، بنی اسرائیل ساری کٹھی ہوئی۔ کٹھی ہو کے جناب والا آپ نے فرمایا کہ میں تہاکوں آکھے میکوں منو، میری ڳالھ منو، میں اللہ وحدہ لا شریک دا نبی ہاں، پیغمبر ہاں، میری ڳالھ کوں منو، تسلیم کرو۔ انہاں نے ول انکار کیتا۔ جیڑھے ویلے تریجھی مرتبہ انکار کیتا، یاد رکھو، اگر کوئی بندہ نبی دی ڳالھ کنوں انکار کرے، اونکوں نبی کجھ نہیں آہدا، نبی کوں بھیڄݨ والا اللہ سب کجھ آہدا رہندے۔ آواز کمزور آ رہی ہے، ݙو چار بندے ٻولن تے باقی سارے چپ۔ سبحان اللہ۔ ڳالھ سمجھے ہو کہ نہیں سمجھے؟ اے سڄے کھٻے ݙیکھݨ چھوڑ ݙیو، اے سارا کجھ تہاݙا پہلے وی ݙٹھا ہویا ہے۔ تساں میرے پاسے توجہ کرو، نواں بندہ میں ہاں تہاݙے سامݨے۔ ڳالھ سمجھو کہ نہیں سمجھے؟ بالکل آواز والیوم تھوڑا جیہا ودھا تے ٻاہسو تاکہ میکوں پتہ لڳے میں قبرستان اچ نہیں ٻولیندا پیا، میں زندہ لوکیں اچ ٻیٹھا۔ سبحان اللہ۔ ڳالھ سمجھو نا؟ آپاں تاں انہاں کوں منݨ والے ہوں جیڑھے تے نیزہ تے چڑھ تے وی ٻولن۔ ڳالھ سمجھو کہ نہیں سمجھے؟ اس واسطے تھوڑا جیہا جوش، ہوش، سارا کجھ نال ہووے تے ذوق ہی نال ہووے تے بندہ مست ہووے تے حسین دے ذکر کرݨ دا وی مزہ ہے تے سݨݨ دا وی مزہ ہے۔ سبحان اللہ۔ جناب موسیٰ علیہ السلام نے جیڑھے ویلے آکھیا، تریجھی مرتبہ انکار ہویا، موسیٰ کجھ نہیں آکھیا، رب کوں جلال آیا۔ جیڑھے اللہ کوں جلال آیا نا، اللہ نے انہاں دے اتے عذاب بھیڄیا۔ پتہ ہے عذاب کیڑھا؟ غم دا عذاب۔ اچھا، اے غم دا عذاب دا کیا مطلب ہے؟ ہر عذاب وچ غم ہوندے، ہر عذاب وچ غم ہوندے، لیکن اللہ نے اے عذاب ہی ایسا نازل فرمایا کہ جیندا ناں ہی غم رکھیا۔ ڳالھ سمجھیو؟ ہݨ تساں آکھسو جی عذاب کیڑھا؟ ہݨ میرے ول تک، تیکوں ݙساں عذاب کیڑھا۔ میں حالی قرآن دی تفسیر دے اتے وداں۔ ڳالھ اڳوں پچھوں نہیں، میں پڑھدا حسین ہی پیا۔ او نتیجہ آخر تیکوں سمجھ آمسے حسین کیویں ہے اتھاں۔ موسیٰ علیہ السلام نے جیڑھے ویلے ڳالھ کیتی تے اللہ جلال اچ آیا، اللہ نے غم دا عذاب نازل فرمایا۔ عذاب کیہو جیہا جناب؟ موسیٰ علیہ السلام دی جیڑھی او قوم ہے نا بنی اسرائیل، او ویندی سویرے کم دے اتے، جیڑھے ویلے او شام کوں ولݨ پئی نا، انہاں دے گھر تے کم والی جاہ دے درمیان ہک میدان ہا، اس میدان دا ناں ہا میدان طے۔ او میدان ہا جناب۔ جیڑھے ویلے او چلدے چلدے او میدان اچ پڄے نا، تے ٹردیں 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 رات دا تریجھا پہر جیڑھے ویلے آیا، گھر نہ آیا۔ گھر نہ آیا۔ آخر چلدیاں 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 انہاں نے آکھیا، تھک پئے، ترٹ پئے۔ جیڑھے او ترٹ پئے تے ڈھہݨ پئے ڳئے، ایویں جو ݙٹھے نے، اوئے گھر تے آ ڳئے۔ سارے آکھیا، یار ہݨ ذرا اتھیں آپاں کریندوں ریسٹ، گھر نیڑے تھوڑی جئی سہی کڈھیندے آں چا، ول اوندے بعد جو اٹھسے سدھا اپݨے گھر پڄ ویسوں۔ او تھوڑا جیہا ریسٹ کرن، اکھ لڳے، اکھ کھلے، او سویرے جتھوں ٹرے ہن، ہݨ ولا ہی اتھیں ہی کھڑے ہوندے ہن۔ اللہ۔ ڳالھ سمجھو کہ نہیں سمجھو؟ اللہ۔ اے اللہ نے عذاب ݙتا، عذاب۔ اچھا، مولوی حضرات جتنے وی ہن، میں کہیں فرقہ بندی والا بندہ کوئی نہیں، میں فرقہ پرستی دے اتے لعنت بھیجیندا کہ میں فرقے دے اتے جناب والا بحث کراں، میں اس قسم دا بندہ نہیں، کہیں کوں اساں چھیڑنا نہیں، لیکن کوئی ساکوں چھیڑے تے اساں چھوڑنا نہیں۔ اللہ۔ آواز ذرا اچی ہونی چاہیے جناب والا۔ ڳالھ سمجھو کہ نہیں سمجھے؟ اور اللہ دا نبی موسیٰ علیہ السلام ناراض نہیں ہویا، رب ناراض ہویا۔ جبکہ انہاں نے رب کوں کجھ نہیں آکھیا، آکھیا کینکوں؟ نبی کوں۔ انکار کیندا کیتا؟ نبی دا۔ اچھا، اللہ ناراض ہویا ہوسی ہک ڄہاڑے، ݙو ڄہاڑے، ترے ڄہاڑے، چلو چار ڄہاڑے او گھر کائنا ونڄ سڳے ہوسن، پنج ڄہاڑے، چھی ڄہاڑے، چلو اللہ زیادہ ناراض تھیا ہوسے، ہک ہفتہ نہ ونڄ سڳے ہوسن، چلو ڈھڳ جلال اچ آیا ہوسے، مہینہ نہ ونڄ سڳے ہوسن۔ ہے جی ڳالھ، او مہینہ وی بڑا تکڑا ہے۔ اڄ وی اگر تیݙے ہی پل صدیق آباد دے اڳوں پئے ونڄے کوئی شے، تے توں امدا پیا ہوویں گھر واپس تے اتھیں کھڑے کھڑے رات تیکوں گزر ونڄے، ول تیکوں سمجھ آوسے غم کیا ہوندے تے پریشانی کیا ہوندی ہے۔ ہیں جی جناب، سارا جیہڑا کم کر تے آویں تے شام کوں ٻالیں دا منہ نظر نہ آوے تے بندے کوں خوامخواہ دی پریشانی لاحق ہو ونڄے تے بندے کوں سمجھ آ ویندی ہے کہ کیا ہوندا پئے۔ او جیڑھے ویلے انہاں نے ہک ݙیہاڑا گزارا، ݙوجھا ݙیہاڑا، تریجھے ݙیہاڑے انہاں کوں سمجھ آ ڳئی کہ اساں جیکوں انکار کیتا ہا، او اللہ دا نبی ہا، اور اللہ آ ڳئے جلال اچ، ہݨ گھر نسے پڄ سڳدے، لہذا ہݨ معافی منگوں اللہ کنوں تاکہ گھر پڄوں۔ انہاں نے شروع کر ݙتا، اللہ سئیاں غلطی تھی ڳئی، معاف کر، اللہ سئیاں غلطی تھی ڳئی، معاف کر، اللہ سئیاں غلطی تھی ڳئی، معاف کر۔ او معافی منگدے رہ ڳئے، اللہ معاف نہیں کیتا۔ ہک ہفتہ گزریا، مہینہ گزریا، 2 مہینے گزر ڳئے، 3 مہینے گزرے، 4، 5، 6، چلو مولوی سال گزر ڳیا ہوسے، اللہ جلال اچ آیا ہوسے۔ نہیں، نہیں، او سال نہیں، ݙوجھا سال ٹپ ڳیا، تریجھا سال ٹپ ڳیا، چوتھا سال ٹپ ڳیا، اللہ راضی نہیں ہویا۔ او معافیاں منگدے رہ ڳئے۔ اوئے حتیٰ کہ حضرت شیخ عبدالعزیز محدث دہلوی لکھدن، او 40 سال گزر ڳئے، اللہ راضی نہیں ہویا۔ اللہ، اللہ، یا رسول اللہ، حق چار یار، یا علی۔ 40 سال گزر ڳئے۔ کتنا؟ 40 سال۔ تکی میرے ول، کوئی وی ٻیٹھے میرے ول تکی، میکوں خوشی ہوندی ہے۔ اہل سنت دا مجمع ہووے، سارے کٹھے ہوون، خوشی ہوندی ہے جناب۔ اللہ رسول دی ڳالھ اچ کیڑھا جھیڑا ہے؟ سارے کٹھے ہو کے سݨو، پر تکو میرے ول، ڳالھ دلیل نال ہوسے جناب۔ ایویں کہو تے ݙانگاں نہیں ہوندیاں جناب۔ میں اس ڳالھ کوں ڳالھ ہی نہیں سمجھدا جیندا حوالہ نہ ہووے۔ ہر ڳالھ دا پہلے حوالہ ہووے تاکہ سݨݨ اچ لطف آوے۔ ڳالھ سمجھو کہ نہیں سمجھو؟ ہݨ میرے ول تکی۔ ہاں، اے سڄے کھٻے ایݙوں چھوڑ تے میرے ول تکی، میں تیکوں بڑی قیمتی ڳالھ ݙسݨ چاہنداں۔ 40 سال اللہ ناراض رہیا۔ کتنے سال؟ 40 سال۔ کس واسطے ناراض رہیا؟ کہ تساں موسیٰ علیہ السلام کوں انکار کیتے، میرے نبی دا انکار کیتے، میرے کلیم دا انکار کیتے۔ اوئے ذرا سوچ تے سہی، او جیڑھا موسیٰ دا انکار کرے، اللہ اتنا جلال اچ آوے، او جیڑھا محمد دا انکار کرے، اللہ کتنا اللہ، اللہ، اللہ۔ کیا بات ہے شاہ جی، واہ۔ ڳالھ سمجھے ہو؟ ڳالھ سمجھو نا جناب، میں بالکل بڑی جلدی دے نال چلݨ چاہنداں کیونکہ میرے کول وقت بہت کم ہے۔ جناب بندہ مومن، 40 سال گزرے، موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ اچ، کلیم جو ہویا، ڈائریکٹ ڳالھ نہیں۔ ہاں، ڈائریکٹ ڳالھ نہیں نا جناب، ڈائریکٹ رب دی بارگاہ اچ۔ اے ڈائریکٹ ڳالھ کرݨ دا نا، ڈائریکٹ ڳالھ کرݨ دا، ہک دفعہ حضرت موسیٰ علیہ السلام کوں تکڑا جھٹکا لڳا۔ ڳالھ پتہ ہے تہاکوں؟ اے جناب، حافظ فقیر اللہ صاحب ٻیٹھن نا، انہاں دی ڳالھ میرے نال ہووے نا کہیں دے واسطے نال، مثال طور تے مجاہد صاحب دے حوالے نال میرے نال ڳالھ ہووے، اے خود ڈائریکٹ نہ ڳالھ کریندے ہوون نا، تے ول اے ڳالھ او کریسن جیڑھی حد اچ ہوسے۔ او ڳالھ کریسن اونکوں، او کریسن میکوں۔ ایویں ڳالھ ہے کوئی نہ۔ لیکن جیڑھے ویلے اگر میری ملاقاتاں شروع تھی ونڄن تے ڳالھ ڈائریکٹ ہووے، ول مسئلہ کیا ہوسے؟ پردے چا ویسن، لا حجابی تھیسے، کہیں ویلے کیویں تے کہیں ویلے کیویں ڳالھاں ہوسن نا۔ جیڑھے ویلے اللہ نے ڈائریکٹ کلیم نال ڳالھ کیتی نا، ڈائریکٹ، تے ڳالھاں ہوندا رہیاں، ہوندیاں رہیاں، ہوندا رہیاں، تے ڳالھ چلدی رہی، چلدی رہی، اے لا حجابی تھئی۔ اے لا حجابی تھئی کہ موسیٰ نے آکھیا، "رب ارنی انظر الیک"، ہݨ میکوں اپݨا آپ ݙکھا۔ ڳالھیں تے ڈھیر ہو ڳئے، پر ہݨ اپݨا آپ ݙکھا۔ اللہ دا جواب ݙسیندے، "لن ترانی"، فرمایا، موسیٰ، توں ہرگز نہیں ݙیکھ سڳدا۔ کیوں؟ میں تیرے نال ڳالھیں کریندا پیاں تے توں ہݨ دیدار منگݨ چاہندیں؟ فرمایا، نہ، ڳالھ کرݨ تیرا حق ہے، دیدار کرݨ محمد عربی دا حق ہے۔ اللہ۔ ڳالھ سمجھو کہ نہیں سمجھے؟ او جناب والا، ڳالھ ہوئی، موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ اچ عرض کیتی، مالک، 40 سال گزر ڳئے، ہݨ ولا میرے ول تکی، نبی جو ہویا، ہݨ میرے ول تکی، 40 سال ہو ڳئے، بڑے عرصہ ہو ڳئے، مولا معاف نہیں کریندا۔ اوئے نبی نال بݨا تے رکھو، معافی اوہو منگوا سڳدے۔ پتہ نہیں کیکوں سمجھ آئی ہے تے اتوں لنگھ ڳئی ہے۔ موسیٰ علیہ السلام نے جناب اللہ دی بارگاہ اچ، مولا معاف نہیں کریندا۔ ہݨ میرے ول تک، میں بڑی ذمہ داری نال عرض کریندا پیاں، بالکل اتھائیں ݙکھاوݨ دا پابند ہاں، ادھار شدھار نہیں، اتھائیں ݙکھیساں۔ میرے موبائل دے اندر ہر کتاب موجود ہے۔ ڳالھ سمجھے کہ نہیں سمجھا؟ ہݨ میرے ول تک، موسیٰ علیہ السلام جیڑھا کہ معاف کر۔ پتہ ہے اللہ نے کیا کیا؟ اللہ نے کہا، موسیٰ، توں آہدیں معاف کر، او معافی منگدے نہیں۔ ہݨ میری ڳل سمجھیں یار، میں تیکوں بڑے بڑے اوکھے مسئلے توں کڈھݨ لڳا، بڑے اوکھے مسئلے توں۔ حضرت موسیٰ علیہ السلام آکھیا، مولا، میں تے خود ونڄ تے ݙٹھے، 40 سال گزر ڳئن، ݙوجھے یا تریجھے ݙیہاڑے کوں تاں شروع تھی ڳئن، معافی، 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 تے توں آہدیں او معافی منگدے نہیں۔ او ڳل سمجھے ہو؟ او انہاں نے آکھیا، موسیٰ علیہ السلام، ربا، او تے تریجھے ݙیہاڑے کوں معافی منگݨ لڳے نا، تے توں آہدیں او معافی منگدے نہیں۔ ہݨ جواب رب ذوالجلال دا سݨ۔ رب نے فرمایا، موسیٰ، او آہدے ضرور ہن، پر او اوویں نہیں آہدے نا جیویں میں چاہندا ہاں، اوویں منگن تے میں معافی عطا کراں نا۔ سبحان اللہ۔ ہݨ ذرا سمجھی رہے، اے میرے ول تکیں، اے میرے ول، میرے ول۔ اے ایݙے اوݙے نہیں ݙیکھݨا، میرے ول تکیں، کیونکہ سنیاں دا مجمع ہے، سنیاں کوں اے ڳل سمجھ زیادہ ہوسے، جے آوسے تاں ول جواب وی ݙیسے۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی، باری تعالیٰ، اے معافی کیویں منگن؟ ول ݙس، آہدے تاں کھڑن معاف کر۔ ہݨ میرے ول تک، پہلا سپارہ ہے، اللہ نے طریقہ ݙسیا معافی دا۔ طریقہ ݙسیا، کیا فرمایا؟ فرمایا، وادخلوا الباب۔ فرمایا، موسیٰ، انہاں کوں آکھ سارے کوں دروازے دے اندروں ٹپن۔ ٹھیک ہے جی، سجدا، کیویں ٹپن؟ جھک تے، دل دے اندر حالت خوف طاری ہووے، جھک تے اے دروازے دے تلوں ٹپن۔ ہݨ میرے ول تکیں، مولا ول تھیسے کیا؟ فرمایا قولوا، سارے آکھن۔ کتھاں؟ دروازے دے تلے کھڑ تے، نگاہواں جھکا تے، عجز و انکساری دے نال خوف رکھ کے کیا آکھن؟ حطۃ، غلطی تھی ڳئی ہے۔ ہائے ہائے، واہ واہ۔ غلطی تھی ڳئی ہے۔ نغفر لکم خطایاکم، اے آکھݨ ہنے دا کم ہے، معافی منٹ اچ ݙے ݙے۔ سبحان اللہ۔ ہݨ سڄے کھٻے علماء ٻیٹھن، پچھو انہاں کنوں، ساکوں لوگ آہدن نا جناب، او یار کمال کریندے ہو، اے اتھاں ٻہہ تے دعا منگو، اللہ نہیں سݨدا؟ او ضروری اوچ آلی دربار تے ونڄݨے؟ او ضروری مہر آباد ونڄݨے؟ او ضروری گولڑہ شریف ونڄݨے؟ او ضروری داتا علی دے مزار تے ونڄݨے؟ کت واسطے ویندے ہو؟ اتھاں اللہ نہیں سݨدا؟ اجماع مفسرین دا اجماع، ہک مفسر ہی ٻاہر کائنی۔ الباب دی تفسیر دے اندر تمام مفسرین نے لکھیا، اے دروازہ کیڑھا ہا جتھاں اللہ نے فرمایا بنی اسرائیل والے کٹھے تھی تے معافی منگن؟ آکھے بیت المقدس دے شہر دا دروازہ ہا۔ اے اللہ نے فرمایا اتھے ہی آون، کیوں؟ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ اوئے بیت المقدس کوئی عام شہر نہیں، اوئے او شہر ہے جتھاں چدھاروں نبیاں دا مزاری ہن، چدھاروں نبیاں دا قبری ہن، اوئے اللہ دے محبوبیں دا ݙیرہ ہے۔ اللہ نے آکھیا، اوئے سارے اتھائیں آ ونڄو، سڄے کھٻے میرے محبوب ہن، اتھائیں کھڑ تے آکھو معافی منگو، میں اللہ محبوبیں دے صدقے تہاکوں معاف کر رہا۔ اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ او ڳل سمجھے ہو؟ قوم بنی اسرائیل گناہیں دی معافی منگݨ آئی۔ ہݨ میرے ول توجہ، میں ایرے ٻدھم، ایرے، ایرے ٻدھم تاکہ تیکوں اہل بیت سمجھ آوے۔ ہاں، میں ایرا حدیث کنوں نہیں ٻدھیا، میں قرآن کنوں ٻدھے ایرا۔ ڳل سمجھے ہو نا؟ ہیں کنوں پکا RCC ورگا ایرا کوئی نہیں ہو سکدا۔ ڳل سمجھے ہو؟ قوم بنی اسرائیل، قوم بنی اسرائیل، گناہ ہووے گناہ، ول کتھاں ونڄے؟ قرآن آہدے، اوئے بیت المقدس دے دروازے تے آؤ۔ اے دروازہ ہے، اتھاں کھڑ تے آکھو معافی منگو، اساں تہاکوں منٹ اچ معافی ݙے ݙیسوں۔ اللہ فرمیندے، اوئے منٹ اچ، نغفر لکم خطایاکم، خطایا جمع ہے، ساریاں غلطیاں دی معافی ݙے ݙیسوں اساں جناب والا تیکوں۔ اے اللہ ارشاد فرمیندے۔ ہݨ جیڑھے بندے نے توجہ نہ کیتی، میکوں افسوس رہسے، اور میکوں نہیں، اپݨی قسمت دے اتے افسوس کریں میرا بھرا وا۔ اے ہک ݙیہاڑا آیا جناب، امام طبرانی چا، الصواعق المحرقہ چا، اے کوفہ دی جامع مسجد ہئی، تے ٻیٹھا منبر دے اتے مولا علی، تے ایہا ڳالھ مولا علی بیان کریندے ٻیٹھے ہن کہ ایویں قوم بنی اسرائیل کیتا، ایویں اللہ نے فرمایا، ایویں دروازے دے اتے آوݨا ہا، ایویں معافی منگݨی ہئی، ول اللہ معاف کرے ہا۔ اے ڳالھ علی المرتضیٰ نے بیان کرݨ دے بعد فرمایا، اوئے لوگو، او قوم بنی اسرائیل ہئی، او جنہیں کولوں گناہ تھیوے ہا، ول او آوے ہا بیت المقدس دے دروازے دے اتے۔ اوئے اگر مصطفیٰ دی امت کولوں گناہ ہو ونڄے، وضو ونڄے۔ اگر مصطفیٰ دی امت دے اتے رب جلال اچ آوے، ول او کتھاں ونڄے؟ انہیں دا دروازہ کون ہے؟ علی المرتضیٰ نے کوفہ مسجد دے منبر دے اتے ٻہہ تے فرمایا، اوئے نحن باب الحطۃ، اوئے میں توبہ دا دروازہ ہاں، میرا حسن وی توبہ دا دروازہ ہے، میرا حسین وی توبہ دا دروازہ ہے۔ جیں کنوں غلطی ہو ونڄے، اوئے اہل بیت دے در دے اتے آ تے اللہ کنوں معافی منگے، اللہ ہوں ویلے سارے کوں معاف۔ اللہ! نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، علماء اہل سنت۔ واہ شاہ جی واہ، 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 واہ۔ فرمایا اس امت دا دروازہ ہے، باب حطہ میں ہاں۔ سبحان اللہ۔ اوئے باب حطہ، توبہ جتھاں ونڄ تے قبول تھیوے، او دروازہ علی ہے، او دروازہ امام حسن، او دروازہ امام حسین، او دروازہ سیدہ پاک زہرا، او دروازہ مصطفیٰ دا دروازہ۔ فرمایا نحن باب الحطۃ، فرمایا اساں باب حطہ ہوں، اساں توبہ دا دروازہ۔ جیڑھا آکھے نا اہل بیت دی لوڑ کوئی نہیں، موذی ہے، بدبخت ہے، خبیث ہے، کمینہ ہے، اول درجے دا لعنتی ہے۔ ڳل سمجھے ہو؟ ہݨ میرے ول تکو، کیوں ضرورت ہے؟ ہݨ میں سمجھاواں تہاکوں۔ ڈھیر سارے مولویاں نے قصور کیتا، انہاں نے ساکوں پا ݙتا شش و پنج اچ۔ کیویں؟ جے تھوڑی جئی علی دی شان بیان کیتی یا اہل بیت پڑھیا، پچھوں مولوی ٻہہ تے آکھیا، ایندے عقیدے شک ہے۔ ڳل سمجھے ہو؟ ایندے عقیدے شک ہے جناب۔ اے پٹڑی توں لہہ ڳئے۔ اے ہور ہے، اے او نہیں۔ میں کہ مولوی، اے علی دے ذکر کرݨ والے دے اتے تاں تیکوں پٹڑی یاد آئی ہے، تے جنہاں شان صحابہ زیادہ بیان کیتی، اوندے بارے چ کی خیال ہے بھلا؟ اگر رافضیت ایں پاسے ہے تاں خارجیت اوں پاسے وی تے ہے۔ ول آ ترازو چیندے کٹھے، ول تولڑا رکھ برابر دا۔ او جیڑھا شان علی بیان کرے او رافضی، جیڑھا شان ابو بکر بیان کرے او خارجی ناصبی۔ اکھے انج نہیں، میں کہ کیوں؟ اکھے صحابہ دی شان۔ میں کہ چپ کر، صحابہ وی ساݙے سراں دا تاج، اہل بیت وی ساݙے سراں دا تاج۔ وزن اور تولڑا انج رکھ، اوئے ہک پاسوں شان اہل بیت ہووے، ٻئے پاسوں شان صحابہ ہووے۔ جیڑھا شان جھولی مبارک۔ حضرت جابر پاک آہدن، ٻال جھولی اچ آیا، حضور نے ڳچی مبارک نوں پکڑیا، تھوڑا جیہا ٹیڑھا کیتا، ہونٹ تے ہونٹ رکھے، چمی گھدی۔ سبحان اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ جتنی چمی گھن تے سرکار نے پتہ کیا فرمایا؟ سرکار نے فرمایا، جابر۔ جی آقا۔ اے کون ہے؟ حضرت جابر نے ݙٹھا، ݙیکھ کے فرمایا، ھذا حسین۔ ٻولو، ٻولو، حسینیو ٻولو، باقیاں کوں چھٹی۔ فرمایا، ھذا حسین، سوہݨا حسین ہے۔ حضور نے حسین ول تکیا، جابر ول تکیا، تک کے حضور نے ول دوبارہ ݙیکھ کے جابر کنے فرمایا، جابر، اے کون ہے؟ ݙوجھی مرتبہ سرکار فرمایا، کون ہے؟ حضرت جابر پاک نے سرکار ول ݙٹھا، دماغ تے سوچیا، سوچݨ دے بعد آپ نے فرمایا، ھذا حسین ابن علی۔ سوہݨا حسین ہے، علی دا پتر ہے۔ حضور نے ول حسین کوں ݙٹھا، حسین کوں ݙیکھ کے جابر کوں ݙٹھا، جابر کوں ݙیکھ کے حضور نے ول فرمایا، جابر ݙسا، اے کون ہے؟ ہݨ میرے ول تکیں، میرے ول تکیں، نبی پاک نے تریجی دا پچھیا، کون ہے؟ عبدالرحمن جامی نے شواہد النبوہ اچ، بخاری اچ رلدا ملدا مضمون اے موجود ہے، اور صاحب نبراس نے نبراس دے اندر اس ڳل کوں لکھیا۔ نبی پاک نے تریجی مرتبہ پچھیا، جابر اے کون ہے؟ حضرت جابر سمجھ ڳئے، میکوں سمجھ نہیں آوݨی۔ انہاں نے فوراً جواب اچ آکھیا، اللہ ورسولہ اعلم، اللہ تے اوندا رسول ہی ڄاݨدے اے کون ہے۔ اللہ تے ایندا رسول ہی ڄاݨدے کون ہے۔ میرے نبی نے حضرت جابر ول تکیا اور تک کے فرمایا، اے جابر سݨ گھن، اوئے ھو حسین ابن محمد، اوئے حسین محمد دا پتر ہے، اوئے مصطفیٰ دا بیٹا ہی۔ ایویں حضرت جابر نے آکھیا، بس آقا ایویں بیٹا ہے۔ فرمایا، جابر تیکوں پتہ نہیں میری بیٹی دا بیٹا ہے تے محمد دا بیٹا ہے؟ اللہ۔ اچھا، اے صحابہ کوں آکھݨ دی ضرورت کیا ہے؟ ڄاݨدے کون ہن؟ سوچو، سوچو کنی، سوچو ٻہہ تے۔ حضرت، بہت بڑی قیمتی ڳل ہے ایندے اندر، بہت بڑی قیمتی ڳل۔ نماز اچ حسین امدا پئے، سر سجدے دے اندر ہے، اتے ٻہہ تھیندے، لمبا سجدہ، حضور فرمیندن۔ جمعے دا خطبہ ݙیویندا پئے، حسن و حسین آ ڳئن، جھولی اچ ٻلہی ٻیٹھن، خطبہ ویندا پئے، ویندا پئے، کوئی پرواہ نہیں۔ صحابہ تکیندے پن، ایویں ٻال امدے پن، ایویں حضور کھیݙدے ٻیٹھن، کمال دی ڳل ہے۔ حضور خطبہ ݙیندے کھڑن، حضرت حسین امدے پن، لڑکپن، بچپن ہے۔ جناب، او اجر ڈاہݨ لڳن، حضور نے خطبہ چھوڑیا، ونڄ تے پکڑیا، ہاں نال لایا، سدھا چا تے آ ڳئے منبر تے۔ اے ساریاں ڳلاں سݨے نا، کݙی انہیں ڳالھیں کوں سوچیا وے؟ اے انداز، اے طریقے، اے ساریاں کم، اے کت واسطے ہے؟ او کیڑھی وجہ نال؟ اے وجہ کیا ہے کہ آکھو محمد دا پتر ہے، آکھو مصطفیٰ دی بیٹی دا بیٹا ہے، آکھو مصطفیٰ دی بیٹی دا بیٹا ہے، وجہ کیا ہے؟ اللہ دے محبوب نے صحابہ دی جماعت کوں سمجھایا، فرمایا، خبردار، کوئی صرف علی دی وجہ کنوں ایندے نال پیار نہ کرے، اوئے محمد دی وجہ نال وی ایندے نال پیار کرو۔ اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ آ جناب سݨ، خلیفہ بݨا پہلا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ بخاری کھول، صحیح بخاری۔ ہاں جی، اہل سنت دی سب توں معتبر ترین کتاب، قرآن مجید دے بعد صحیح ترین کتاب بخاری شریف، اوندے اندر موجود ہے۔ جناب ابوبکر آئے، حسین پاک جیڑھے ویلے سامݨے آئے، صحابہ کجھ ݙٹھا، کجھ نہ ݙٹھا۔ میرے ابوبکر نے فرمایا، ارقبوا محمدا فی اہل بیتہ۔ فرمایا، لوگو سݨ گھنو، اوئے اہل بیت کوں اہل بیت کر تے نہ ݙٹھا کرو، اوئے ایندے وچ آمنہ دے لال محمد مصطفیٰ کوں ݙٹھا کرو۔ آواز کمزور آ رہی ہے، سبحان اللہ پیار دی ہونی چاہیے۔ ڳل سمجھو؟ اوئے قاعدہ، قانون، کلیہ، اصول، ضابطہ بݨاوݨ والا کون؟ پہلا خلیفہ ابوبکر۔ اوئے جے کہ جیڑھے ویلے حسین کوں ݙیکھو، حسین بعد وچ نظر آوݨا چاہیدا ہے، محمد پہلے نظر آوݨا چاہیدا ہے۔ ڳل سمجھے ہو نا؟ اگر میں تحقیقی تے علمی پوائنٹ which ونڄاں تے بڑی دیر ہوویسے، لیکن ڳل میں بڑی قیمتی کرݨ چاہنا۔ اور حضرت تہاݙے واسطے تحفہ ہے، امام مناوی نے فیض القدیر دے اندر اس ڳل کوں لکھیا۔ اے جیڑھا خواب تساں سݨیا ہوسی ام فضل آلا، کہ جیڑھا نبی پاک دا گوشت دا ٹکڑا کٹیا تے میری جھولی اچ آیا تے سرکار دی بارگاہ اچ انہاں ݙسیا، تے سرکار نے فرمایا انت خیرا، او تیں تے بڑا بہترین ݙٹھے، فولدت، اے ڄمسے ٻال، کیکوں؟ فاطمہ کوں، اوہو ٻال تیری جھولی اچ، ووضعت فی حجرھا، او تیری جھولی اچ آویسے جناب والا۔ او کیا ہویا؟ حسین پاک ڄمے، جھولی ام فضل دی، کھیݙے اتھاں، پلے اتھاں۔ اے خواب سݨیا ہوئے؟ کئی واری سݨیا ہوئے۔ امام مناوی دا تبصرہ سݨیندو تے۔ فیض القدیر دے اندر آپ نے کیا لکھیا ہے؟ معلوم، ہائے ہائے، بڑی ڳل لکھی آپ نے۔ فرمایا، ومعلوم ان اولادھا بضعۃ منھا۔ ہݨ ذرا سݨی، تکڑا، تکڑا ہو کے، تکڑا ہو کے۔ اوئے تکڑا ہو کے۔ جیڑھا یزید کوں پیو بݨاوے، او وی تکڑا ہو کے سݨے۔ تکڑا ہو کے۔ حافظ ابن حجر مکی ہیثمی دا حاشیہ وی نال ہے فیض القدیر دے اندر۔ سکرین شاٹ ہݨ وی کاظمی کنے موجود ہے۔ ڳل سمجھے ہو؟ صفحہ نمبر، جلد نمبر، پاسہ نمبر، سارا کجھ لکھیا سا، ومعلوم۔ ہݨ میں ہک ہک لفظ دا ترجمہ کراں تاکہ صحیح سمجھ آوے تے سٹ ہی چنڳی لڳے۔ ڳل سمجھے ہو؟ ومعلوم، آکھے اس حدیث سے معلوم ہو گیا کیا؟ ان اولادھا، ہا ضمیر مؤنث دی ہے، ہو ہووے ہا تاں مذکر والے پاسے ونڄے ہا۔ کیا مطلب؟ فرمایا بی بی فاطمہ دی اولاد۔ ڳل سݨی، بی بی فاطمہ دی اولاد بضعۃ منھا۔ اے کوئی عام نہیں، اے بی بی زہرا دے جگر دا ٹکڑا ہے۔ بی بی پاک دی ساری اولاد بی بی پاک دے جسم دا ٹکڑا ہے۔ ہݨ ذرا غور کریں، میں ݙیکھساں۔ ہاں، جھوک وڑیل والے کیا کریندن؟ اڳوں سݨ حدیث دے اندر، فیکونون بواسطتھا بضعۃ منہ۔ اتھاں منھا نہیں، اتھاں منہ۔ کیا مطلب؟ فرمایا بی بی the اولاد بی بی دے جسم دا ٹکڑا ہے، تے بی بی زہرا دے واسطے نال اوئے محمد دے جسم دا وی ٹکڑا ہے۔ اللہ، اللہ، اللہ۔ ڳالھ سݨسیں؟ کائنا برداشت ہوسے، پکی ڳالھ ہے۔ ہاں، منکر کوں نہیں برداشت ہووݨی، میں ڈائریکٹ گارنٹی نال لکھ تے ݙیوݨ چاہنداں۔ نہیں برداشت ہوئی، پتہ کیوں؟ ہݨ سݨ۔ ہائے، پتہ ہے آپ کیا لکھدن؟ آپ فرمیندن، کل من یشاہد الآن من ذریتہا۔ ہائے، ہر وہ کہ جیڑھا وی یشاہد، شاہد یشاہد کنوں، یشاہد، جیڑھا وی زیارت کرے۔ مجاہد سئیں، یاد رکھائے ڳالھ، جیڑھا وی زیارت کرے، کݙݨ؟ آکھے ہݨ، الآن، ہݨ زیارت کرے۔ آکھے کیندی؟ آکھے من ذریتہا، بی بی زہرا دی اولاد دی، جیڑھا ہݨ زیارت کرے، جیڑھا ہݨ زیارت کرے۔ ہݨ میں ایکوں سادہ لفظیں اچ آکھاں، جیڑھا اڄ دے سید دی زیارت کرے۔ ڳالھ سمجھائے؟ کل من یشاہد الآن من ذریتہا، آکھے بضعۃ من تلک البضعہ۔ اوئے اڄ وی جیڑھا سید ہے، او مصطفیٰ دی بیٹی دے واسطے نال اڄ وی محمد دے جسم دا ٹکڑا ہے۔ اللہ! نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ہݨ کہیں سوال چا کیتا، ہل کݙݨ بی بی زہرا، کتنے ٻال، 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 ہل اڄ دا سید کتنا؟ ہیندا ہی جواب امام مناوی نے لکھ ݙتا۔ پتہ ہے آپ نے کیا فرمایا؟ آپ نے فرمایا، وَإِن تَعَدَّدَتِ الْوَسَائِطُ۔ فرمایا، اگرچہ واسطے جتنا وی ہوون، فرمایا، خون ہکو ہی، جیڑھا زہرا وچ ہے، او اڄ دے سید وچ خون موجود ہے جناب۔ اگر کوئی بدبخت ہے کہ جناب، اڄ دے سارے سید کٹھے کرو، یزید انہاں کنوں چنڳا۔ ول امام مناوی دے بارے کیا خیال ہے؟ امام مناوی آہدے، اڄ دا سید وی مصطفیٰ دے جسم دا ٹکڑا ہے۔ واسطہ بی بی زہرا دا۔ ہݨ ول اڳلی ڳالھ وی سݨو اڄ۔ حافظ ابن حجر مکی ہیثمی رحمۃ اللہ علیہ نے ݙٹھی، فیض القدیر دے اندر امام مناوی نے لکھیا۔ ابن حجر نے آکھیا، امام مناوی تیں جیڑھا حدیث وچوں کڈھݨا کڈھ گھدی، ہݨ میں کڈھݨ لڳا۔ انہوں نے فرمایا، حدیث سے یہ بھی معلوم ہو گیا۔ کیا؟ آکھے جئیں بی بی زہرا کوں ݙتی تکلیف، جو بی بی زہرا ہے محمد دے جسم دا ٹکڑا، تے جئیں ݙتا ہیں جسم دے ٹکڑے کوں تکلیف، حقیقت اچ ہوں ݙتی مصطفیٰ کوں تکلیف۔ ہݨ ڳالھ سݨی، ڳالھ سݨی۔ آکھے اے قانون سمجھ آ ڳئی؟ آکھے ہاں آ ڳئے۔ آکھے ول سݨ، ہݨ اڳوں ہے نی بی بی دے جسم دے ٹوٹے۔ اوئے اڳوں ہے نی بی بی زہرا دے جسم دے ٹکڑے۔ اوئے اڄ دے سید تک۔ اوئے ابن حجر مکی ہیثمی لکھی ٻیٹھے، میں نہیں لکھیا۔ او آہدے بی بی دے جسم دا ٹوٹا، بی بی the ساری اولاد، تے بی بی خود محمد دے جسم دا ٹوٹا۔ آکھے سݨ گھن اوئے، جئیں بی بی the اولاد دے وچوں کہیں کوں تکلیف ݙتی، ہوں نے بی بی کوں تکلیف ݙتی۔ اوئے جئیں بی بی کوں تکلیف ݙتی، او محمد کوں تکلیف ݙتی۔ اوئے ݙس اوئے، جیڑھا حکم بی بی زہرا دا ہے، یزید دا ہے۔ توں بھل ڳئیں، اتھاں حسینی کوئی کائنی۔ یزید مریا، حسین اڄ وی ہے۔ حسین دے نوکر اڄ وی ہن۔ جناب، اڄ دے سارے سید کٹھے کرو تے یزید انہاں کنوں چنڳا۔ ہک بندہ میرے کوں آکھݨ لڳے، جناب، اوں اے ڳالھ نہیں کیتی، اوں ڳالھ آکھی ہے، جناب، یزید، دنیا دے، جہان دے سارے بد عمل سید کٹھے کرو۔ میں کہیا، ہݨ چپ کر، اعلیٰ حضرت کوں منیندیں؟ امام احمد رضا دا ناں سݨے وے؟ سݨے وے نا؟ تیاری شیاری کیتی ہے امام احمد رضا، پٹکا شٹکا ٻدھے، جبہ شبہ پاتے، ہیت خوشبو ششبو لا تے، ٻاہروں پالکی ہی رکھی ہے، سواری شواری ہی رکھی ہے۔ ہل علم دا بحر، سمندر علم دا، جوان ٻاہر ہے، ہاں بھئی چلیے جی چلیے۔ پالکی اچ احمد رضا آن ٻیٹھے، جوں ہی ٻیٹھے، مزدوریں پالکی چاتی ہے، چار قدم ٹرن، پریشان تھی تے تڑپ تے آہدے، روکو، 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 پالکی روکو، جلدی روکو۔ پالکی رک ڳئی ہے، سارے تلے سٹے۔ امام احمد رضا پالکی کنوں ٻاہر آئے، ٻاہر آ تے سارے ول ݙیکھ کے آہدے، ایمانداری نال ہک ڳالھ ݙساؤ، تہاکوں اپݨے جد دا واسطہ ہے وے، تہاکوں اپݨے اماں ابا اجداد دا واسطہ ہے وے، ہک ڳالھ سچی سچی ݙسائے۔ سارے مزدوراں آکھیا، سئیں پچھو، اساں کیوں کوڑ مریسوں؟ آکھݨ لڳا، یار ہک ڳالھ سچی سچی ݙساؤ، تہاݙے وچوں کوئی سید تے نہیں؟ ہائے، تہاݙے وچوں کوئی سید تے نہیں؟ تہاݙے وچوں کوئی سید تے نہیں؟ اڳلا جملہ پچا سڳیں تاں سݨیں۔ امام احمد رضا ٻول تے آہدن، تہاݙے وچوں کوئی سید تے نہیں؟ اکھ وچوں ہنج ڈھے تے آہدی ہے، خدا دی قسم ہے، میکوں مصطفیٰ دی خوشبو آندی پئی ہے۔ مولوی بݨ ڳئیں، تیکوں سید وچوں محمد دی خوشبو ہی نہیں آندی۔ ہائے ہائے۔ اوئے امام احمد رضا کوں تے آندی ہے۔ جیلے اپݨی پسند دا فتویٰ ڳولݨا ہووے تے احمد رضا۔ ہݨ آ نا اتھاں وی آ احمد رضا ہی۔ کݙیں کیتی وے؟ ہݨ ذرا میݙے ول تک، ذمہ داری نال عرض کرݨ والا بندہ۔ امام احمد رضا نے آکھیا، تہاݙے چ کوئی سید تاں نہیں؟ میکوں مصطفیٰ دی خوشبو آندی پئی ہے، میکوں جان جاناں دی خوشبو آندی پئی ہے، میکوں خوشبو آندی پئی ہے۔ دعا کرو اللہ ایسا بݨاوے کہ مصطفیٰ دی خوشبو ساکوں وی آوے۔ سارے چپ۔ ݙوجھی مرتبہ پچھیا، تہاݙے چ کوئی سید تاں نہیں؟ تریجھی مرتبہ ول پچھیا، مزدوریں وچوں ہک مزدور پھٹے ہوئے کپڑے پاتے ہوئے، پھٹی ہوئی جتی پاتے ہوئی، ٹردیں ٹردیں قریب تھی تے سامݨے آ تے آہدے، احمد رضا، راز میݙا فاش کیتی، کہیں کوں پتہ نہ ہا کہ میں کون ہاں۔ بڑی دوروں ہجرت کر تے آیاں ٻالیں دی روزی روٹی واسطے۔ اتھاں آیاں، کوئی کم ہنر کائنا ڄاݨدا ہم۔ ݙٹھم اتھاں مزدور ٻیٹھن۔ چلدیاں چلدیاں مزدوریں دے نال آن ٻیٹھاں، روز کوئی نہ کوئی امدا، آؤ پالکی چاؤ۔ پالکی چیندا ہم، 2، 4 روپے کٹھے کر تے گھر شام کوں حلال دی روزی اپݨے ٻالیں کھویندا ہم۔ کہیں کوں پتہ نہ، ہݨ تاں ساریں کوں ݙس ݙتی، اوہو سید ای میں ہاں۔ جے اجداد دا واسطہ نہ ݙیویں ہا تے ول ݙساں ہی کائنا۔ ہݨ میݙے ول تکیں میݙا بھرا، ایمان افروز ڳالھ ہے، اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ، کہ جیݙا امام ہے، خدا دی قسم اسمان رشک کریندا پیا، زمین حیرت دے اندر ہئی۔ اس ویلے اے جیݙے بحر العلوم شخصیت نے جیڑھے ویلے سݨیا سید ہے، کپڑے پھٹے ہوئے، پچھیا کینسی، سیدا نماز پڑھدا رہندیں کائنا، روزہ رکھیندا رہندیں کائنا، زکوٰۃ ݙیندیں کائنا، حج کیتی کائنا، عمرہ کیتی کائنا، کوڑ مریندیں کائنی وی مریندا؟ پچھیا نہیں امام احمد رضا، امام احمد رضا نے نہیں پچھیا کیا کیتے سی۔ میݙے ول تک، امام احمد رضا نے اپݨے سر دی پڳ لہائی ہے، لاہ تے اس غریب سید دے پیریں چ رکھ تے آہدے، معاف کریں مصطفیٰ دا پتر، غلطی ہو ڳئی ہے۔ اللہ۔ ہائے۔ اے تے اڄ دا سید ہے، مبارک ہووی، توں تے حسین دا ذکر کریندا ٻیٹھیں۔ میݙے امام عالی مقام دے اس شہزادے نے ایویں ݙٹھا امام احمد رضا کوں، ہتھ پکڑیا، پکڑ تے کیتا، سوہݨا اتے کرو، میں غریب بندہ۔ ایویں ݙیکھ کے آہدے، تساں کتھوں غریب ہو؟ تہاݙے چوں تاں جان جاناں دی خوشبو آئی۔ آپ نے ہمیں معاف کیتا، پڳ چاتی ہے نے، ول پڳ رکھ ݙتی ہے نے، رکھ کے آہدن، معاف کرو، پریشانی نہیں ویندی پئی، بے قراری نہیں ویندی پئی، معاف کرو۔ بے قراری نہیں ویندی پئی، معاف کرو۔ انہیں کہ سوہݨا معاف کیتا۔ تریجھی مرتبہ احمد رضا نے پڳ نہیں چاتی، پڳ پیریں دے وچ ہے۔ آہدے سوہݨیا معاف کر۔ پتہ نہیں میݙے کنوں آقا رس تاں نہیں ڳئے، پتہ نہیں ول زیارت تھیسے کہ نہ تھیسے، پتہ نہیں میں کیا کر ٻیٹھاں۔ سوہݨا لا علم ہم، پتہ نہیں چلیا، معاف کر سید زادہ، معاف کر۔ آپ نے ہمیں معاف کیتا۔ تریجھی مرتبہ معافی گھنݨ دے بعد وی اعلیٰ حضرت اٹھی کھڑے، اٹھی کھڑ تے آہدن، ہک احسان کریسیں، منت لیسیں اس غلام دے اتے؟ آپ میں کیڑھی منت؟ ہمیں دل بے چین ہے، بے قرار ہے، پتہ نہیں آقا راضی ہوئے کہ کائنا ہوئے، بس ہک مہربانی کر، پالکی وچ توں ٻہہ تے احمد رضا مونڈھے تے چا تے جلساں۔ توں اعلیٰ حضرت کنوں اتوں آئیں کہ سارے اڄ دے سید کٹھے کرو تے یزید ہنیں کنوں چنڳا۔ اوئے بدبختا، توں یزید کوں چنڳا کرݨ دی کوشش ہے چئی۔ کمال دی ڳالھ ہے، 22,000 کوفی قتل حسین واسطے۔ گورنر کیندا؟ ابن زیاد کیندا گورنر؟ یزید دا۔ کمال دی ڳالھ ہے، اے تے ول منافقت ہے۔ اڄ بجلی ونڄے ڈائریکٹ سدھا مندا مریم نواز کوں۔ ایویں ہے کہ نا؟ جی۔ اوئے، کمال دی ڳالھ ہے۔ آلو مہانگا تھی ڳئے، اوئے ٹماٹر مہانگا تھی ڳئے، اوئے ڈالر آلا کار قیمت تھی ڳئی ہے۔ مندا اوکوں نہیں، مندا منڈی والے کوں نہیں، سدھا مندا نواز شریف کوں، سدھا شہباز شریف۔ اوئے خیر ہے پاگل ہے، او سبزی منڈی نال ہنیں دا کیا تعلق؟ وے چپ کر، حکومت تاں ہنیں دی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اوئے ڳالھ سݨو، تیݙی سبزی مہانگی تھیوے، تیݙی بجلی مہانگی تھیوے، اوئے توں سدھا پڄے مریم نواز تے نواز شریف تے۔ اوئے اگر حسین دا قتل ہووے، اساں ابن زیاد تے کیوں پڄوں؟ اساں ہی ڈائریکٹ یزید تے پڄدوں۔ اللہ، اللہ۔ تیݙا پیو ہے ٻچہ، ساݙے واسطے تاں لعنتی ہے۔ ہاں، امام مالک دے قول، ݙو قول ہن۔ ہک قول دے اندر آپ نے فرمایا نہیں آکھݨا چاہیدا، ݙوجھے قول دے اندر آپ فرمایا تن تے آکھ، فہو کافر، اوہنے تاں کافر۔ اللہ۔ سبحان اللہ اچی۔ جیندی رشتہ داری ہے چپ، باقی تے سارے اچی آکھو سبحان اللہ۔ او ڳالھ سمجھے ہو؟ حضرت امام نسوی نے شرح عقائد کھول، میں پڑھی ہے، آخری سال پڑھائی ویندی ہے درس نظامی دے، اوندے بعد دورہ حدیث ہوندی ہے۔ امام نسوی نے عقائد دی کتاب ہے، کہیں مولوی کوں کھڑکا تے پچھیں۔ ہاں، فقیر ذمہ داری نال عرض کردا پئے۔ ٹاپک ہے اوندے وچ پورا ٹاپک کیا؟ یزید دا ناں گھن تے لعنت کرنی چاہیدی ہے۔ ٹاپک ہے۔ کہیں آکھے کائنا، او ٻیا آکھے کائنا، او ٻیا آکھے کائنا، او ٻیا آکھے کائنا۔ جمہور کوں رلا تے امام نسوی جیڑھا کتاب لکھݨ والا ہی، خود جیندی کتاب ہے، او آکھے، او ٻیا آکھے نہیں کرنی چاہیدی، او ٻیا آکھے نہیں، ایں آکھو یا حسین دے قاتلیں تے لعنت۔ ایں آکھو، ایں نہ آکھو کہ یزید کوں لعنت۔ جیڑھے ویلے خود کتاب لکھݨ والے دا وارا آئے نا، حسینی حسینی ٻولے، باقیاں کوں چھٹی۔ اوئے جیڑھے ویلے کتاب لکھݨ والے دا وارا آئے نا، جیڑھے ویلے ہوں لکھے، او آکھے عندی، میرے نزدیک، او آکھے ہک دفعہ نہیں، لکھ دفعہ لعنت کرو۔ وجہ، او آکھے صرف اور صرف لنسبۃ حسین، او حسین دی وجہ کنوں انہاں تے لعنت کرو۔ اللہ۔ اے اڄ وی موجود ہے شرح عقائد۔ مولوی جی کہیں کوں تڑپݨ دی ضرورت نہیں، ونڄ تے پڑھ گھن یا اپݨے دستی مولوی کنوں پچھ گھن۔ کمال دی ڳالھ ہے، نماز، روزہ، حج، زکوٰۃ سارے بھل ڳئے، یزید دے رولے دے اتے پئے ڳئے، اوکوں بچاوݨ دے چکریں۔ ہائے شان بیان کرو حسین، علی المرتضیٰ دی، پاک لوگیں دی شان، اصحاب دی شان۔ چھوڑو بدبخت لعین کتے کوں۔ سبحان اللہ، اچی حلالی، حلالی بندہ ٻولے۔ ڳالھ سمجھو کہ نہیں سمجھے؟ میں آخری ڳالھ کریندا پیاں جناب جابر آلی۔ مکئی ونڄاں والا اکثر آیا ہا پیر ادھوریاں ڳالھیں کریندا۔ اے وی تاں رولا ہوندے، اساں ہک ویندوں تے چھی مفتی ڄم پوندن اتھاں۔ سݨائے سمجھائے، توجہ اے۔ اللہ کرے جیڑھا اچی سبحان اللہ ٻولے، ہیں سال مدینہ ݙیکھے۔ جیڑھا ہیں کنوں اچی ٻولے، ماء پیو دے کٹھے ݙیکھے۔ جیڑھا ہیں کنوں اچی ٻولے، سدھا حسین دا روضہ ݙیکھے۔ بلے بلے۔ ہݨ وی ڈھیر سارے پنج چھی بندے ہن جیڑھے ایں کریندے ٻیٹھے ہن۔ اے وی تاں عجیب رولا ہے نا، شہ رگ دی زبان نہیں ہلیندے تے ادھ کلو دا سر ہلی رکھدن۔ اے تاں عجیب رولا ہے۔ اے ویسے سر ہلاوݨا وی چنڳی ڳالھ ہے۔ تساں آکھسو کیوں؟ پتہ لڳ ویندے سریا فٹ تھیا ہویا کائنی۔ لچک ہے۔ ڳالھ سمجھیو؟ ہݨ ٻولو سبحان اللہ پیار دے نال۔ حضرت جابر پاک، حضور نے فرمایا، میرا پتر ہے۔ سائیں، تہاݙا پتر ہے۔ فرمایا، جابر، ڳالھ سݨ۔ جی سائیں۔ ہک ویلھا ہوسی، جی ہا سائیں۔ ہیں چھوٹے ٻال دا جیڑھا تیرے نال، میرے نال ٻیٹھے نا، ایہو چھوٹا، ایہو ٻال، جیندا ناں حسین ہے۔ آکھے، جی ہا۔ ہیندا پتر تیں کنے ہوسی۔ چھوڑو یار، تہاکوں ݙسیندے ہی نہیں سے ڳالھ، بس۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ہیندا پتر، ایندا پتر۔ واہ، میں صدقے محمد عربی دے۔ اے وی پتہ ہے جوان تھیسے، اے وی پتہ ہے پرنیسے، اے وی پتہ ہے پتر تھیسے۔ اے وی پتہ ہے جابر جیندا رہسے۔ اے وی پتہ ہے ولا ایندا پتر ہک ݙیہاڑے جابر کنے ویسے۔ اوئے اندھیا، ذرا غور کر۔ اوئے اے علم غیب نہیں تے ٻیا علم غیب ہوندا کیا ہے؟ آوسے سلام کرے، او آوسے جیڑھے ویلے میں محمد دا سلام ݙیویں۔ سوہݨا ݙیساں۔ اڳوں جابری صاحب وی ایں نہیں آہدا، سوہݨا میں جیساں، ایندا پتر تھیسے۔ سائیں، اے تاں اللہ کوں پتہ۔ لیکن صاحب کوں پتہ ہے، اللہ دے ݙسݨ نال اینکوں سارا پتہ ہے۔ ہاں، اے ڳالھ ہے نا جناب، اے بزرگیں دے عقیدے آلی کار بݨوا کے پاکا صاحب ہی کوں۔ ڳالھ سمجھو کہ نہیں سمجھے؟ اور میرے ول تک، میں بالکل مختصر، میں حوالہ پہلے ݙتے، عبدالرحمن جامی نے شواہد النبوت دے اندر پوری ڈسکس کیتی ہیں ڳالھ دی، اور اب امام بخاری نے ہیندے اتے کجھ نہ کجھ بحث کیتی، اور جناب صاحب نبراس نے نبراس دے اندر ہیں ڳالھ کوں پورا لکھیا۔ سبحان اللہ اچی فرماؤ چا۔ ڳالھ سمجھے؟ ہݨ بالکل مختصر، ویلا گزردا ڳیا، امام حسین دا پتر تھیا، ناں ہا علی۔ جابر پاک ٻیٹھن گھر، دروازہ کھڑکے، نوکر ڳئے، ٻہوں بزرگ تھی ڳئے ہن، ضعیف العمر تھی ڳئے ہن، ݙو بندے آپ کوں چیندے ہن، اٹھیندے ہن، چلیندے ہن، کھڑیندے ہن، آپ بزرگ ہن، صحابی رسول ہن، جلیل القدر صحابی ہن۔ دروازہ کھڑکیا، نوکر دروازے تے ڳیا، کون؟ جواب ملیا، علی۔ واپس آ تے سئیں کوئی علی ہے کھڑے؟ فرمایا، پچھو علی کیندا پتر ہے؟ نوکر بھڄیا، او آکھے، سئیاں کون علی؟ فرمایا، علی بن حسین۔ حسین دا پتر علی، یعنی امام زین العابدین۔ ہݨ ذرا سݨیں، جیڑھے ویلے آئے نا واپس، او آکھے سئیں علی بن حسین۔ ایویں جو جابر سݨیا، فرمایا، میکوں اٹھاؤ، جلدی دروازہ کھولو، سئیں کوں سݙو۔ ݙو نے پکڑیا، آپ اٹھے، ٹر پئے، انہیں آکھیا سئیں امدے پن، فرمایا، میکوں ٹورو۔ اوئے صحابی ہے، صحابی۔ جناب ٹوریا جابر بن عبداللہ کوں، اݙوں امام علی زین العابدین آپ اڳوں آئے، اݙوں صحابی قریب ہوئے۔ تکیں میرے ول، فقیر ذمہ داری نال عرض کرݨ لڳے، جیڑھے ویلے نا قریب، ہائے ہائے، جیڑھے ویلے نا قریب، قریب آ تے ڳلا پاتا، اے بٹن، اے سینے مبارک دے وچوں کھول تے، اے اتھوں ہتھ وڑا تے، اے جابر پاک دل دے اتے ہتھ رکھ کے سڄے کن والے پاسوں آہدن، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ۔ جیڑھے آپ نے سلام کیتا تے امام پاک، امام زین العابدین نے سݨیا، سݨ تے آہدن، سئیاں پہلے ہی سلام کیتے وے، ہݨ کاہدا سلام ہے؟ حضرت جابر پاک رو پئے، رو تے آہدن، جان جاناں، میرا حبیب، میرا محبوب۔ ہک ݙیہاڑے مدینے دے اندر ٻیٹھے ہاسے تے چھوٹا جیہا ابا تیرا ٹردا آیا ہا۔ تے نبی پاک نے فرمایا، ہک ویلا ہوسی جابر، ہیں حسین دا پتر تیرے کول ہوسی، میرا سلام ݙیوی۔ سوہݨیا، او حسین دے نانے دا سلام قبول چا کر۔ ہائے ہائے۔ اور میرے ول تک، میرے ول تک۔ ڳالھ مکی نہیں، ڳالھ تے ہݨ شروع ہوئی ہے۔ جیڑھے ویلے ڳالھ کر گھدی ہے نا، حضرت جابر پاک نے نوکریں کوں آکھے، جھکاؤ میکوں، میکوں جھکاؤ۔ صحابی ہا نا، ڄاݨدا۔ بے شک۔ اے قدر والے جانتے ہیں قدر و شان۔ سبحان اللہ۔ ڄاݨدا ہا نا، او غلام، میکوں جھکاؤ اے، جھکاؤ۔ خدا پاک دی قسم، ہناں اکھیاں پڑھے تیکوں پڑھوا سڳدے۔ حضرت جابر پاک بزرگ، چٹی ݙاڑھی، ٹر نہیں سڳدا۔ ݙوہیں گوݙے زمین دے اتے رکھے، پیر زین العابدین دا، بوسہ جابر پاک دا۔ ہائے۔ جابر پاک نے چمیا، جیڑھے ویلے چمیا نا جناب، امام زین العابدین نے پکڑیا، پکڑ تے آکھیا، میرے آقا دے جلیل القدر صحابیو، ایویں نہ کرو۔ حضرت جابر بن عبداللہ آکھݨ لڳے، پہلے معاف کر، ول اٹھساں۔ سوہݨا، غلطی کیا کیتی؟ اکھے جیڑھا تھوڑی دیر دروازے تے کھڑے، ایندی معافی ݙے چا۔ ہائے، ہائے۔ جابر جلیل القدر صحابی، اوئے غلطی وی نہیں، قصور وی نہیں، پر پیریں تے ہتھ رکھ کے آہدے، سوہݨیا، او میکوں معاف کر، او جیڑھا لحظہ دروازے تے کھڑے ایندی معافی ݙے چا۔ قدر والے جانتے ہیں قدر شاہ۔ ڳالھ سمجھے ہو؟ اے اہل بیت نی۔ پچھ مولویاں کنوں، جنازے توں امام حسین پاک واپس آندے پن۔ ناں سݨی ابو ہریرہ سئیں دا؟ سݨی؟ ہاں، ہݨ سݨ، صرف ناں سݨیے وے۔ کم تاں چیک کر ابو ہریرہ دے۔ بھڄدا بھڄدا آ ڳئے۔ حضرت امام عالی مقام جتی پیندے پن۔ ایویں جو جتی پیر پاوݨ پن، پیر پکڑ گھدس۔ اپݨے سر والی پڳ لہا تے پیر صاف۔ کیویں ݙساں حسین کیا ہے؟ اوئے جناب، پیر صاف۔ آپ نے ہتھ پکڑیا، پکڑ تے فرمایا، ابو ہریرہ سئیں جلیل القدر صحابی ہو، اے کیا پئے کریندو؟ سوہݨا چپ کرو، چپ کرو۔ او سوہݨیا، میں ڄاݨداں توں کیا ہئیں۔ اگر انہاں لوکاں کوں پتہ لڳ ونڄے حسین کیا ہے، خدا دی قسم، تیرا پیر زمین تے نہ ہوسے، ہتھیں تے چئی ودے ہوسن جناب والا۔ ایمانداری نال اے ساریاں شاناں کئیں ݙسن؟ اے صحابہ ݙسن۔ صحابہ کر تے ݙکھائن۔ ڳالھ سمجھے ہو؟ اہل بیت دی قدر کر، محبت کر، مودت کر، ایندے بغیر چارہ نہیں۔ میرے نبی نے فرمایا، مستدرک علی الصحیحین دی حدیث، لو ان رجلا صعد بین الرکن والمکان ثم لقی اللہ تعالی ان صلی وصام دخل النار وہو مبغوض لاہل بیتی۔ فرمایا، بندہ کھڑا ہووے کعبے اچ، کعبہ سامݨے، سڄے پاسوں مقام ابراہیم، کھٻے پاسوں حجر اسود، ادھ اچ کھڑا ہووے، نماز نیتی کھڑا ہووے، روزہ رکھی کھڑا ہووے، اتھائیں مرے۔ او اتھائیں مرے، مکے کعبے دے سامݨے نماز پڑھدا کھڑے، روزہ رکھی کھڑے، ثم لقی اللہ تعالی، موت آ ونڄس، ولا جنتی۔ میرے نبی نے فرمایا، چپ کر اوئے، چیک کرݨا پوسے، وہو مبغوض لاہل بیتی، او میری اولاد دا بغض تاں کینسی، اگر بغض ہے تاں پکا جہنمی، بغض نہیں تاں پکا جنتی۔ اچھا، میرے خیال ہے تاں امام حسین پاک نا، آپ ٻہوں وݙے تھی ڳئے ہن، تہجد گزار ہن، بڑے نمازی ہن، بڑے روزے دار ہن، بڑے جناب قرآن دے حافظ قاری ہن، چاشت، اوابین، اشراق، اے سارے قیام اللیل سارے کیتی کھڑے ہن۔ جلے سارے کر گھدیاں نے، پچھے نبی سئیں فرمایا، میرا حسین جنتی نوجوان دا سردار ہے۔ ہائے، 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 ہائے۔ اوئے، ہک روایت ڄمدے 6 سال دی عمر ہے۔ ہک روایت آندے ہے، ایں کنوں وی چھوٹے۔ یا رسول اللہ، کمال کریندے وے۔ اے نماز پڑھن ہا، ݙیکھوں ہا، روزہ رکھن ہا۔ تساں تے ڄاݨدے وے، نوح علیہ السلام دا تاں پوترا کافر تھی ڳیا۔ قرآن ہے۔ کافر۔ سوہݨیا، اے کیا پئے کریندو؟ حالی تاں ٻال ہے، جنتی نوجوان دا سردار بݨا چھوڑے وے۔ کیا پتہ وݙا تھی تے نماز پڑھدا کہ نہیں پڑھدا؟ او کیا پتہ کریندے کہ نہیں کریندا؟ اوئے، میرے نبی پاک نے جنتی نوجوانیں دا سردار آکھ تے اوئے زمانے کوں ݙسیا، اوئے ٻنہاں دے ٻال ہوندن جیڑھے وݙے ہو تے بدبخت ہوندن، میرا حسین کل وی پاک ہا، میرا حسین اڄ وی پاک ہے۔ اے حسین ہے، قدر کیتی کر، حیا کیتی کر، حسین دے مقابلے چ کہیں کوں نہ گھن تے آیا کر۔ حسین حسین ہے، ایہو جنت دی ٹکٹ ہے۔ ڳالھ سمجھے ہو؟ اس واسطے اللہ کوں دعا ہے، نماز the time ویندا پئے، اللہ کوں دعا ہے، اللہ فقیر دی حاضری قبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔